c'est possible d'enregistrer. La séance, on peut l'enregistrer. Donc, ما في ساعة اسمح لي دونك اللي راهم ما تجيوش روطار بفضلكم سيل فو بلي دونك ما تجيوش روطار باسكو احنا لازم انا نعمل لكم لوتوريزاسيون باش تدخلوا صافي نولوا نتعطلوا اللي باش نديروا الكور نولوا نجاوبوا على دونك 10 على 10 دونك 10 من فضلكم يسي يعني حطيتها 9 موان 10 موان 20 ديجا حطيت لي بارتيسيباسيون بون دونك البارح بون مازالوا لي شون donc hier donc nous avons vu donc نفكركم البارح donc شفنا ce qu'on appelle donc les équations donc y seconde plus p y plus qy égale à 0. Bon, نجاوب على les conversations donc هذوما شكون على بالي qu'est-ce qu'il demande exactement donc les participants donc هذا نشوفوا ضرا voilà c'est bon جيوفاني هذا وش ما كانش هذه qu'est-ce qu'il y a اللي ما كانش donc عندكم صوت كل عندكم صوت bon donc كنا البارح شفنا هذوما les équations donc avec p et q هذوما sont des constantes p et q sont des constantes سميناهم les équations هذوما سميناهم نعاودوا وش الاسم نتاعهم هذوما les équations اي واحد يتكلم واش سميناهم les équations هذوما homogène linéaire coefficient constant. Très bien, ce sont les équations différentielles, donc linéaires, homogènes, à coefficient constant. Alors, c'est bon, ma coefficient constant, parce que le P ou le Q, P ou Q, ils appartiennent. Donc, P, c'est un nombre réel. Donc, P, c'est un nombre. P, il appartient à R. Q, on va essayer. Donc, c'est moi. C'est une équation. Donc, là, bon, donc on va. Donc, هذوك équation homogène, c'est une équation homogène à coefficient constant. L'équation homogène هذه ما هي إلا مدخل, ce n'est qu'une introduction, les équations plus difficiles encore, ce qu'on appelle les équations non homogènes. Les équations non homogènes, ça, نفس l'équation, donc y seconde plus p y plus y, c'est pas égal 0, on se met non homogène, donc il y a une fonction, donc il y a une fonction f de x. Donc هذوما non homogène, bon, هنا x هذا ما تكتبش مليح, donc je vais bien l'écrire. x مازالوا لي بارتيسيبون عندنا مشكله وما تجيوش متوخرين يا جماعه دونك il faut pas venir روط باسكو هذه تخلق لنا مشكله دونك ما نبقوا نحن جو في فاسي نعاود نكتبها دونك ليكواسيون اللي تهمنا هي دونك معليش نعاودو نكتبها دونك y seconde نعاودو نكتبها y seconde plus p y prime plus q y ماهوش égal 0 هذه يسموها l'équation non homogène égale une fonction f de x voilà c'est égal à f de x donc هذه يسموها l'équation 2
C'est une équation, يسموها l'équation différentielle d'ordre 2 à coefficient constant non homogène. علاش يسموها non homogène parce qu'il y a une fonction. Il y a une fonction. Donc نطرسوها. Voilà. Voilà. واش معناها Y solution Y solution qu'est-ce que ça veut dire Y solution Y مثلا ستار نقولوا مثلا Y star solution. Qu'est-ce que ça veut dire que Y star est solution de l'équation 2. ايوه مش معناها qu'est-ce que ça veut dire معناها Y star solution de 2 يعني نستنى في لا ريبونس دونك تكلموا مش معناها Y star نهز اون فونكسيون Y star سي اون فونكسيون solution de l'équation 2 qu'est-ce que ça veut dire كي ندير ريفيو الايكغاك يا شيخ المره الاولى والمره الثانيه ومن بعد كنعوضوا في ليكواسيون 2 تخرج لي اف دو اكس مجهله. يخرج اف دو اكس ما تخرجش تيكال زيرو. تري بيان. اها انا كون جاوبوا كي نقول بون كونفرساسيون انا واش يحوسوا هذو نشوف ترى واش يحوسوا. بون خليكم دبر راسكم في الوحده دبر راسكم. دونك هنا Y ستار سوليسيون دو 2 سي دونك سي باردون سي بون سي comme on a dit maintenant, donc si, donc on dérive au martin, donc on a Y star dérivé à martin, plus P Y star dérivé à marra, plus Q Y star. Qu'est-ce que je trouve? Je trouve que f de x. Je zéro. Je trouve f de x. Je trouve f de x. Par exemple, bon, هنا دونك هنا المشكله كلها كومون هنا بون في لي زيكواسيون هوموجين كل ليكواسيون هوموجين هذه ليكواسيون هوموجين دونك هنا ليكواسيون هوموجين 2 on lui associe ce qu'on appelle son équation à équation non homogène 2 on lui associe son équation homogène كل équation non homogène عندها une équation homogène واش هي l'équation homogène associée لها هي دونك هنا نكتبوها دونك y seconde نفسها plus P Y prime plus Q Y égale quoi égale 0. égale 0. Donc هذه نسموها 1 هذه c'est l'équation homogène associée à l'équation d'ordre 2 non homogène. Donc هذه باش نتفاهموا عليها مليح دونك هنا باسكو مربوطين بعضهم هذوما لي دو زيكواسيون لي سوليسيون تاعهم مربوطين بعضها. Vous allez voir بعد elles sont reliées. هذه يسموها donc 1 2 c'est l'équation homogène ou 1 c'est l'équation homogène associée à cette équation. Bon اسمحوا لي les participants نزيد انا قلت لكم هنا دونك هنا من فضلكم s'il vous plaît parce que انا نكملوا لي زيكواسيون ديفيرونسيال انا نقولها لكم نكملوا لي زيكواسيون ديفيرونسيال ومن بعد ندخلوا في لي فونكسيون دو بليزيور فاريابل. اللي ما يجيش على 10 راني ما نجاوبوش من بعد راه طفرت فيه. اذا كان تحبوا نبداو على 11 ترقدوا ولا كذا نبداو على 11 نبداو على 11 بصح ما ديروش كيما هكذا الكور يبدا على يعني على بالكم في الكور انا الباب ما يتحلش دونك بعد تبدا لا سيونس خلاص انا كيف راهي سيونس تاع كور باسكو انا نبرتورباو دونك يعني نجاوب لي نوفو اريفي والله ندير لا سيونس دونك نفضلكم اليوم راني مره اخرى اللي يجي بعد الحصه خلاص دونك بون هذه c'est l'équation donc homogène associée à l'équation non homogène. Bon, هنا نحكيو ديتاي بزاف باسكو هذه درناها في الكور دونك هنا كومون تروفي با في l'équation homogène هذه دونك عندنا طريقه دونك انا هذه l'équation اللي كتبتها هنا دونك عندنا une méthode de résolution معروفه دونك هنا هي بيان كوني لي بارتيسيبون نزيدو دونك فوزي مرحبا بك سي فوزي بصح ماش تجي روطار فوالا. دونك هذه لا ميثود باش نحلوها باش نلقاو سوليسيون جينيرال تاعها كاسكون في هذه ليكواسيون 1 درناها البارح والبارح كاسكون في باش نحلوا ليكواسيون هذه كان طريقه عندها طريقه واش نديروا نخرجوا ليكواسيون كاركتيرستيك دونك انا ماذا بيا جماعه اخرين يهضروا باسكو غير سي كيفاش اسامه غير اسامه يروي يتكلم دونك بارتيسيبوا شويه يا جماعه بارتيسيبوا البنات شويه ثاني بارتيسيبوا كاين بزاف بنات دونك اسيي بارتيسيبي ان بو بون نحبوا نسمعوا الصوت تاعكم برك دونك بون عندنا ليكواسيون هذه دونك اون فا
Donc on lui associe donc l'équation 1, donc on lui associe ce qu'on appelle son équation caractéristique. C'est une équation du second degré. L'équation caractéristique, l'équation différentielle 1, il y a équation caractéristique. Donc il y a k au carré. Bon, les حب دونك هنا بون نزيد نعاود نفكر فيها برك هذه نزيد اللي جا اليوم برك وما حضرش والله جا واحد جديد خلاص ما دارش معنا في الكور لي زيكواسيون ديفيرونسيال نزيدو نفهموه فيها هذه. دونك لا سوليسيون تاع ليكواسيون 1 نحوسوا عليها سو لا فورم y est égal à pardon y est égal à e à la puissance kx. يدير لنا لي ديسان واحد يخرج لي ديسان وحدهم دونك هذا ما تساعدناش هذه. ونعاودو نكتبوها من تحت دونك هنا نكتبو هنا y est égal à e à la puissance kx. ما كان الواحد يطرح سؤال وعلاه نخيروها سو لا فورم هذه سي لا ميثود دو لار. دونك سي لار اللي حط يحوس على لا سوليسيون سو لا فورم هذه. دونك حنا مش راح نناقشوا كومون دونك هذه نحا ما نناقشوش كومون لا ميثود هذه زيكواسيون ديفيرونسيال. دونك سو سون دي ماتيماتيسيان اللي لقاو دي ميثود ليسونسيال نحن نلقاو حل ليكواسيون ديفيرونسيال اون فا تروفي اون سوليسيون. دونك نحوسوا عليها سو لا فورم هذه. لما هذه ايكراك نديريفاها مره نديريفاها مرتين ونعوضها في ليكواسيون هذه نسامبليفي بار او لا بويسونس كا اكس تخرج لي تولي ان ايكيفالون تولي ليكواسيون 1 هذه تولي ايكيفالونت ا ليكواسيون سويفونت ايكواسيون دو سكوند دوغري هذه كا او كاري. دونك بالنسبه لايكغيك سكوند تعوض هنا تهز ليكواسيون هذه وتعوض الايكغيك تعوضه بار كا تعوض ايكغيك بار كا. دونك شغل عندك هنا ايكغيك سكوند دونك شغل عندك هنا 2 هنا دونك لا ديريفي دوردر 2 هنا شغل عندك لا بويسونس 1 لا ديريفي دوردر 1 وهنا شغل عندك لا بويسونس 0. دونك هنا عندك لا ديريفي بيسك نجموا نحطوها 0. دونك هنا تولي لك انا كا او كاري بلس بي دونك هنا 1 لا بويسونس كا تعوض ايكغيك بريم بار كا والاخرى نخلوها بلس كيو. هذه نسموها ليكواسيون كاركتيرستيك دو لا سوليسيون دو ليكواسيون ديفيرونسيال هوموجين. نتكلم على هوموجين. Bon, donc هنا puisque عندي une équation du second degré donc كاين 3K. donc هنا دلتا هنا دلتا égale B2 moins 4 racine B هنا A égale 1 B égale P ou C égale Q. donc تمد لي هنا P2 moins 4Q donc vous avez 3K. vous avez soit delta positif donc هنا نكتبها donc نعاودوا بسرعه donc هنا delta l'oul, delta positif. Donc vous avez deux solutions. Donc on a K1 est égal à moins B, moins P, plus racine carrée de P2 moins 4Q, c'est-à-dire delta divisé par 2A divisé par 2. K2 égale moins P, moins racine carrée de P2 moins 4Q, divisé par 2. Et vous avez donc deux solutions. On a deux solutions. Y1 égale E à la puissance K1x. Y2 est égal à E à la puissance K2x. On a sont deux solutions linéairement dépendantes. Maintenant, Y1 divisé par Y2 est égal à E à la puissance K1 moins K2x. Puisqu'on a c'est x, ما كانش parenthèse. Donc x multiplié par x. Là, c'est multiplié par x. Puisque K1 est différent de K2, vous avez deux racines distinctes parce que delta est positif. Donc le nombre c'est une fonction. Donc elle est différente d'une constante. Elle est différente d'une constante. Donc les deux solutions sont linéairement indépendantes. Qui m'a fait l'algèbre? Pardon. C'est comme fait l'algèbre. Ce sont deux solutions linéairement indépendante. Donc كاين واحد جاوبوه دونك انا وصل جديد نهال دونك باش تلغمي دونك لازم تجي بكري شويه دونك تدخلي بكري سينو المره الجايه راني ما نجاوبكش. بون هذا دونك وهنا باش نفكروكم بركه بسرعه. دونك هنا فوالا دونك لا سوليسيون جينيرال تاعنا على ليكواسيون هوموجين دونك نسموها سوليسيون générale. شرحنا البارح واش معناها solution générale de l'équation homogène, c'est-à-dire 2 تاع l'équation homogène اللي فيها égal 0 هي تكتب على الشكل y سموها y g
qu'il y a deux solutions linéairement dépendantes, donc C1 e à la puissance K1x plus C2 e à la puissance K2x. Donc, c'est la solution générale de l'équation différentielle homogène. Bon, deuxième cas, il y a si, deuxième cas, si delta, donc si delta est égal à P2 moins 4Q est égal à 0, donc vous avez deux solutions. On a deux solutions distinctes. Nous avons ici K1 égale K2 égale moins B sur 2A, c'est-à-dire moins P sur 2. Donc, on a une seule solution. On a la solution l'oula, Y est égal E à la puissance K1x, avec K1 égale moins P sur 2. La solution thania, Y2 est égal à, donc l'oula on trouve fait X. X multiplié par E à la puissance K1x. Pourquoi multiplié par X? Donc là, on démontre que ce sont deux solutions linéairement dépendantes. لما تكون Y1 ou delta égale 0 est égal la deuxième solution aussi, c'est une solution. وهنا donc dans ce cas, la solution générale لما delta est égale à 0, donc il y a Y général est égal à, donc l'oula, donc C1 multiplié par donc est égal à C1 multiplié par E à la puissance K1x plus C2 multiplié par x multiplié par 9 la solution K1x. Donc ceci est égal, vous voyez bien que ceci est égal à E à la puissance K1x facteur 2 C1 plus C2x. C'est la solution générale lorsque delta est égal à 0. Voilà. Bien. Bon. رضا بن حموش دونك المره الجايه راه ما نقبلوكش دونك نروح في الوقت. فوالا واش بقى لنا تروزيام كا نزيد نعاود هذيك كلها درناها البارح مي نزيدو ناكدوا عليها كوم سا اليوم اللي ما حضرش يزيد. دونك التروزيام كا دلتا كيف ايكال بي 2 موان 4 كيو. دونك هنا نيجاتيف. لي بارتيسيبون مازالوا يلعبوا. يسرى كيف يسرى راك اون روتار. Donc, المرة الجاية راه ما نقبلوكش. Donc هنا delta égale P2 moins 4Q négatif. Donc nous avons ici deux solutions. Donc la solution l'oula. Nous avons delta négatif. عندنا K1 نكتبوها K1 égale moins P plus I racine carrée de moins delta, c'est-à-dire 4Q moins P2 divisé par. Donc, هذه نكتبوها sur la forme est égale à moins P sur 2 plus partie réelle, partie imaginaire, plus I multiplié par racine carrée de 4Q moins P2 divisé par 2. Donc, partie réelle, il y a moins P sur 2. Partie imaginaire, il y a racine carrée de 4Q moins P2 divisé par 2. Donc, هذه donc هنا donc هذه نكتبها على الشكل. Je vais l'écrire sous la forme égale à. Donc, ceci est égal à. Donc, on va l'écrire sous la forme. Donc, ceci est égal à. La partie réelle, نسميها alpha. La partie imaginaire, نسميها bêta. Avec هنا alpha égale quoi? Alpha égale moins P sur 2. Ou bêta, la partie imaginaire, il y a qui me est égal racine carrée de 4Q moins P2 divisé par 2. Voilà. Donc, هذا bien sûr. هنا la racine الأخرى, la deuxième racine, imagine, la deuxième racine, donc هنا K2 égale, K2 est égal à, donc c'est conjugué, c'est نفس la racine conjuguée, est égal à alpha moins, إذا كان الأولى est égal à alpha plus bêta, الثانية راح تكون alpha moins bêta.
avec bien sûr, avec alpha égale moins P sur 2, bêta égale racine carrée de 4Q moins P2 divisé par 2. Voilà. Donc, on va effacer donc les dessins. Effacer tous les dessins. Effacer les dessins. Voilà. Nous donnons les dessins. Bon. Lorsqu'on a donc deux solutions complexes. Donc, la solution générale fait YG, YG égale. Donc, نكتبوا الالفا هذا اللي لقيتوه في لا سوليسيون ديكواسيون كاركتيرستيك هو اللي يتحط مع الاكسبونونسيال تيغال او لا بيسونس الفا اكس والبيتا يتحط مع سي 1 كوسينوس بيتا اكس بلس سي 2 سينوس بيتا اكس. Bon, pourquoi on a trouvé ça? Je قاعد نمد لكم فيها رابيل برك ولي ريزولتا مش قاعد نعاود في الكور. دونك اللي يحب يعاود كومون نتروفي وعلاه لا سوليسيون تكتب على الشكل هذا il faut refaire le cours. هذوما sont des résumés اللي درناه. نسطرها عامل 3 كا دونك هاني درت ريزومي تاع لي 3 هذا تاع ليكواسيون هوموجين. Bon, donc on va parler de l'équation non homogène. On va parler de l'équation non homogène. Donc, فكركم l'équation homogène هي non homogène هي y seconde plus P plus Q Y est égal à Comment trouver la solution générale à l'équation homogène? مش فيك الشيخ. Monsieur, il a un problème de son. شكون اللي ما يسمعش؟ شكون؟ نيهال ما تسمعيش؟ شكون اللي ما يسمعش؟ كامل او رجع لا سي بون سي بون Moi bien. اي خلاص سي بون Moi bien. داكور ما تضحكش bon donc la solution générale donc comment trouver la solution générale de l'équation en homogène. Bon, كيف نديرو comment on fait donc هنا donc نكتبوها هنا هذه نسموها bon on note هنا عندنا نسموه y bar solution générale. Bon, c'est faisable. Y bar, donc solution générale de l'équation homogène. De l'équation, ce n'est pas d'équation homogène, de l'équation homogène. Donc, je vérifie Y bar, c'est-à-dire, je vérifie Y bar. Y bar seconde زائد P Y bar de vérifier Y bar seconde plus P Y bar prime plus Q Y bar est égal à 0. Donc, supposons, elle est نديرها. Donc, تهز عندك l'équation non homogène. أول حاجة واش دير؟ Tu prends dans 10 minutes نزيد نبعث لكم
dans 10 minutes, نزيد نبعث لك بعض باسكو متر نيفو دونك انا 40 minutes بقات لنا 10 minutes في لا سيونس باسكو فيها 40 minutes برك لا سيونس نزيد نعاود نبعث لكم دي مود باس ودي زيدوا ادخلوا فوالا هنا دونك انا vous avez nous avons donc هنا اول حاجه كي ظهر عندنا ايكواسيون هوموجين لا بروميير دي شوز ا فير il faut ساعه résolve l'équation homogène associée donc l'équation هي y سيغون y prime plus qy égale 0 égale 0 نقولها لا سوليسيون جينيرال تاعها نسموها y بار هذه لا بروميير اوبيراسيون وهذه نعرفوا نديرها ديبون نكتبوا ليكواسيون كاركتيرستيك نلقاو لي راسين تاع ليكواسيون كاركتيرستيك ونكتبوا لا سوليسيون جينيرال دونك هنا هذه المرحله الاولى دوزيامون جو نوت y ستار نكتبها بالاحمر جو نوت y ستار la solution une solution particulière une solution particulière de l'équation ما تمسولناش الطابلو شكون هذا يدير لنا شكون هذا يكتب لنا في الطابلو كيما هكا ما تمسولناش الطابلو ما تمسوش الطابلو يقول ستار اون سوليسيون بارتيكولير كيظل في ابن الهيثم دونك تخرج وحدك وتكتب في الطابلو تفاصيل دونك يقول ستار اون سوليسيون حتى يقول لك الاستاذ صعب اكتب في الطابلو اكتب دونك انا ما تكتبوش في الطابلو يقول ستار اون سوليسيون بارتيكولير دو ليكواسيون نو هوموجين pardon non on va enlever ça donc on a de l'équation اسمحوا لي parce que on va effacer الليسانس اللي تكتبوا هنا نكتبوا هنا donc هنا voilà هنا y star une solution particulière de l'équation non homogène خلطت لنا شويه الكولور فوالا دونك هنا on va enlever فوالا نخلصوا منها سي بون خلاص فوالا de l'équation non homogène voilà non homogène c'est-à-dire واش تفيريفي y ستار واش تفيريفي y ستار y star vérifie y star c'est-à-dire y star seconde plus p y star prime la dérivée plus q y star est égal à quoi est égal à f de x f de x دونك لازم تلقاها دونك هنا الاولى لا سوليسيون تاع ليكواسيون هوموجين تكالكولها ما كاينش مشكله ولا كالكول ايكواسيون كاركتيرستيك ايكال زيرو دلتا سوبيريور زيرو دلتا انفيريور زيرو نلقاوها ولا تروب ولا كالكول لا سوليسيون جينيرال ليكواسيون هوموجين اسوسي ليكواسيون نون هوموجين ولا كالكول حساب كالكولها بس هذه غريك ستار اون سوليسيون بارتيكولير ليكواسيون هوموجين الفو نلقاوها نحن هما اللي نلقاوها لا ميثود ما كاينش ميثود جينيرال يا با اون ميثود جينيرال باش نلقاوها كنشوفوا بعد على حسب اكس عندنا بعض الطرق هذا هو المشكل هنا كومون تروفي اون سوليسيون بارتيكولير ديكواسيون نون هوموجين يعني سوليسيون بارتيكولير معنى اي داله اللي تفيريفي اي داله ما يهمش نيمبورت كال فونكسيون كي فيريفي ليكواسيون نون هوموجين ليسونسيال كي ترامبلاساها في ليكواسيون نون هوموجين تلقاها ايكال اف دو اكس هذه لازم نلقاوها هذا المشكل كله في لا ريزوليسيون تاع لي زيكواسيون ديفيرونسيال دوردر دو لينيير ا كوفيسيون كونستون نون هوموجين هو ايجاد une solution particulière de l'équation non homogène. On va voir les méthodes. Donc, supposons le GINA. Donc, إذا كان الجينا Y bar كما قلنا solution تاع l'équation homogène هنا تاع والجينا Y star تاع l'équation particulière solution non homogène. هنا لا سوليسيون جينيرال نسموها Y جينيرال نتاع ليكواسيون نون هوموجين est égal à la somme تاعها
يلا اي بار بلس y ستار. هاي النتيجه، هذه هي النتيجه اللي تيورام، هذا تسمى تيورام ديمونتر صح. دونك اذا كان عندك شو نزيدو نعاود نكتبوها هنا، نكتبو هنا y جينيرال، y جينيرال تاع واه، تاع جينيرال دو ليكواسيون، تاع ليكواسيون non homogène. Non homogène. Non homogène. Est égal à, donc elle est égale, 7 est égal à, donc elle est égale à y bar, entre parenthèses, donc solution générale de l'équation homogène. مش homogène برك، c'est pas vrai، هذه y n'est pas égal à plus وتزيد لها y ستار هنا solution particulière، أي solution de l'équation non homogène. Voilà, de l'équation non homogène. هذه الطريقة. Donc هذه الطريقة. Donc هنا pour résoudre une équation différentielle linéaire à coefficient constant non homogène، donc كاين عندك جوج مراحل تتبعهم. أولاً تلقى لا سوليسيون تاع ليكواسيون، لا سوليسيون جينيرال ليكواسيون هوموجين. المرحلة الثانية تلقى اون سوليسيون بارتيكولير دو ليكواسيون نون هوموجين. لما تتحصل على جوج حوايج هذوما دونك قضية فضل. بون دركا جو في اريتي لا سيونس، نحبسها ونبعث لكم ان ايميل درك، نبعث لكم ان ايميل واحد اخر باش تدخلوا في سيونس واحده اخرى باسكو الوقت فضل تاع هذه. بون جو في اريتي لا سيونس هذه باش يكون على بالكم، ونبعث لكم درك ان ايميل باش تعاودوا تدخلوا في لا سيونس جديده، باسكو عندنا 40 مينوت برك، ما عندناش الحق نديروا 40 مينوت، يبقى لنا 2 مينوت 36. دونك من بعد ندخلوا في مرحله اخرى جديده ملاحه، انه كومون كالكولي سوليسيون بارتيكولير، كيف نحسبوا اون سوليسيون بارتيكولير. دونك هذه دخلت جديده درك ماريا. دونك زيد نقول لك دركا هنا راح نحبس لا سيونس هذه ونبعث لكم ميل جديد، نوفو ميل اللي فيه دونك ان كود جديد ونيميرو دو لا ريونيون جديد. دونك جو في اريتي maintenant.